کسے نی سمجھ نہیں آئی تیری۔ عمر یار، بندہ مر جانا ہے، تے ننگا۔ تیرے واسطے ہی ہے۔ میں اپنی لے کوئی سوال نہیں کیتا، راتوں بس ٹھیک ہے۔ میں سوال کرساں۔ میں دیکھیا سی کہ جیہڑے پنجاں ڈھولا والے ہونے، انہاں کول اتھے تھیلا ہونا۔ ایسے تے جیوے شیوے پونے، لیکن او تھیلے ہی پونے ہونے۔ اتنے تے تھیلے ہی پونے۔ اس وقت کیا طور سلیم صاحب، او تھیلے والا بندہ مری گیا ہے۔ شادیاں چ آئے ہے، حساب کتاب تو بغیر ہی او جان نکلی ہے۔ تے تساں پتہ روح نکلی اچھا تے جیہڑا کی بندے رہی اچھا دنیا تو اس کی بڑی تعلق۔ او جدوں کیمرہ وچ اس پائی، تے آئے اٹھی مٹی شٹی پھیری، تے ادھر آئے حساب کتاب اننے والے۔